الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نۇنەت تەۋكىدى. تەكىتنىكى ئىككى نۇنىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى تەكىت، يەنى كۈچلەندۈرۈش دېگەن گەپ، يەنى ئەككەدە يۇئەككىدۇ تەكىت دەيدۇ. ئەمدى بۇ تەكىتنىكى ئىككى دانە بىر نۇنى بار. يەنى پېئىلنىڭكى ئۆزىنى كۈچلەندۈرىدىغان، يەنى پېئىلنىڭكى ئۆزى بىر قاتار مۇنداق قىل دېگەن بولسا بىر نورمال گەپ بولىدۇ. ئەمدى بۇنى تەكرارلاش ئۈچۈن ئۇنى ئىككى قاتار دېيىش كېرەك. ئىككى قاتار دېيىشنىڭكى ئورنىغا ئەرەبلەردە مۇشۇنداق ئۇنىڭكى ئاخىرىغا تەكىتنىڭ نۇنى دەپ بىرسى نۇنى خەفىفە، يەنە بىرسى نۇنى سەقىلەدىن ئىبارەت بولغان تاشلىق نۇنى قوشىدىغان ئىش باركەن. قوشسا گويا، مەسىلەن، ئىزرىبەننە دېسە، ئىزرىب دېسە ئۇر دېگەن گەپ بولىدۇ. ئىزرىبەننە دەپ، ئا دېگەن گەپنىڭكى ئۆزى، ئا ئۇرۇشقا ئىككىلىنىپ قالغان ئادەمگە نېمە قىلغان گەپ، ئۇرسام بولارمۇ، بولماسمۇ دېگەن ئادەمگە ئاندىن كېيىن بۇنى بۇيرۇق قىلىپ، نېمە دەيدۇ ئۇنى؟ ئىزرىبەننە دېگىنى جەزمەن ئۇر. بىز ئۇيغۇرچىدا ئەمدى. قەتئىي ئۇر، ئۇرمىساڭ بولمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ. مانا بۇنى ئىزرىب، ئىزرىبنىڭكى ئورنىدا ئىزرىبەننە دەپلا نۇن تەكىتنى ئەكەلسە، گويا بۇ ئىزرىب، ئىزرىب دەپ تەكرارلىغاندەك بولىدىغان گەپ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى، مۇشۇ تەكىتنى بىلدۈرىدىغان ئىككى نۇن بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ. للفعل، للفعل توكيد، توكيد بنونين هما، كنوني اذهبن واخستهما. پېئىل ئۈچۈن باردۇر، تەكىت بار. يەنى پېئىلنىڭ ئۆزىنى تەكىتلەش بار ئىككى نۇن بىلەن. ئىككى دانە نۇن باركى، بۇ ئىككى دانە نۇن ئىزھەبەننە ۋەخسۇتھۇما دېگەننىڭكى ئىككى نۇنىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا مۇشۇ ئىككى نۇنغا ئوخشايدىغان ئاشۇ نۇننىڭكى ئۆزىنى تەكىتنى نېمە قىلغان بولىدۇ؟ نېمە پېئىلنىڭكى ئۆزىنى تەكىتلىگەنچۇ بولىدۇ. بۇنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى تەكىتنىڭكى نۇنى دەيمىز. ئەمدى ئىزھىبەننىڭكى نۇنى دېدى. ئىزھىبەننە دېگەندىن كېيىن، يەنى قايسى نۇن ئىكەن؟ بىرسى نۇنى سەقىلە. يەنى نۇنى سەقىلە ئېغىر نۇن، تاشلىق نۇن. يەنە بىرسى نۇنى خەپىپىكەن، يەنى نېمە ئۇ نۇن؟ يەڭگىل نۇن. ئۇنىڭ تاشلىق ئەمەس بولغان نېمە ئۇ نۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پېئىلنى كۈچلەندۈرىدىغان نۇننىڭكى ئۆزى ئىككى خىل بولىدىكەن. بىرسى نۇنى سەقىلە، يەنە بىرسى نۇنى خەپىپە. مانا پۈتۈن نەھۋىي كىتابلاردا مۇشۇ گەپ بار. ھەممىدە شۇ مۇشۇلا بار. ئەمدى شۇ ئوقۇغان ۋاقتىمىزدا كىتابنىڭكى ئۆزىنى، بىرىنچى كىتابنى مۇشۇنداق ئوقۇغان ۋاقتىدا چۈشىنىپ، مۇشۇنداق تەپسىلىي ئوقۇسا، ئىككىنچى كىتابنى ئوقۇيدىغان گېپى، ھاجىتى يوق. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى چۈشەنمەكچى بولسا، شۇ ئارقىلىق چۈشىنىپ كەتسە بولىدىغان گەپ. ئۇ ئوبدان كىتابكەن، ماكۇ ئوبدان كىتابكەن دەپ ئوقۇشنىڭكى ئۆمرىنى زايە قىلىشنىڭ ھاجىتى يوق. يؤكدان فعل ويفعل آتيا ذا طلب أو شرطا إذا ما، إما تاليا أو مثبتا أو مثبتا في قسم مستقبلا وقل بعد ما ولم وبعد لا وغير إما من توالي الجزل وآخر المؤكد افتح كبرزا. مانا تەكىتلەيدۇ بۇ ئىككى نۇن. ئىپئەلەنى، ئىپئەلەنى ۋە يەپئەلۇنى. ئىككىسى نېمە قىلىدۇ؟ تەكىتلەيدۇ. يەنى ئىپئەلە ۋە يەپئەلۇنى تەكىتلەيدۇ دېگىنى. مانا بۇ نۇنى تەكىتنىڭكى ئىككى نۇنى مانا ئىپئەلدىن ئىبارەت بولغان ئەمرىگىچۇ كىرىدۇ. ئەمرگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. مەيلى ئەمر بالام بولسۇن، مەيلى ئەمر بىلام بولسۇن، ھەر ئىككىلىسىگە نۇن تەكىتچۇ كىرىدۇ. ۋە شۇنىڭدەك يەپئەلۇغىمۇچۇ كىرىدۇكى، يەپئەلۇدىن ئىبارەت بولغان مۇزارىغىچۇ كىرىدۇ. مۇزارىغا كىرىشنىڭكى ئۆزى، مۇزارىنىڭ ئىككى مەنىسى بار. بىرسى ھال، يەنە بىرسى نېمە؟ ئىستىقبال. بۇ يەردە ھالنى بىلدۈرىدىغان مازىنىڭكى ئۆزىگە نۇنى تەكىت كىرگۈزمەيدۇ. بۇ نۇنى تەكىت مۇزارىنىڭكى ئىستىقبال، يەنى كېلەچەكنى بىلدۈرىدىغان، مەنىنى بىلدۈرىدىغان مۇزارىغىچۇ نۇنى تەكىتچۇ كىرىدۇ. شۇ ئاتىيەن دېگىنى شۇ. ۋە يەپئەلۇغا كىرىدىكەن، كەلگۈچى بولغان ھالەتتە ئۇ يەپئەلۇ. مانا يەپئەلۇ كېلىدۇ. يەنى بۇندىن كېيىن ئىستىقبال مەنىسى بىلدۈرۈپ كەلگەن، مانا نېمىگە كىرىدۇ؟ مۇزارىغا كىرىدۇ. ئەمما ھال مەنىسى بىلدۈرگەن بۇ مۇزارىغا كىرمەيدۇ. نېمىگە؟ يەنى قىلىۋاتىدۇ، ئوقۇۋاتىدۇ، كىرىۋاتىدۇ دېگەن ھال مەنىسى بىلدۈرىدىغان بۇنداق بىر مۇزارىغا نېمە كىرمەيدۇ؟ نۇنى تەكىت كىرمەيدۇ. مۇتەكەللىمنىڭكى زامانىدىن كېيىنكى بىلىدىغان ئىستىقبال مەنىنى بىلدۈرىدىغان مۇزارىغىچۇ كىرىدۇ. يەنە كىرىشتىكى يەنە بىر شەرتى زا تەلەبىن. مانا ئىستىقبال بولغان ھالەتتە، تەلەپنىڭكى ئىگىسى بولغان ھالەتتە، مانا بۇ يەپئەلۇ مۇزارىغىچۇ كىرىدۇ. يەنى نېمە؟ تەلەپنىڭ ئىگىسى. يەنى تەلەپنىڭ ئىگىسى بولغان ھالەتتىكى ئانى قىل يا قىلما دېگەنلىدەك مۇشۇنداق بىر بۇيرۇقنى بىلدۈرگەن ھالەتتىكى پېئىل بولغان بولسا، مۇزارى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ، مانا بۇنىڭغا نۇنۇ تەكىت نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا كىرىدۇ. دەپ شۇنداقچۇ دەيدۇ. مانا تەلەپنىڭكى ئىگىسى بولغان دېگەننىڭكى ئۆزى، مەسىلەن، ئەمر بالام، نەھىدىن ئىبارەت بولغان، مانا نېمە ئۇ؟ مانا مۇزارى. بۇ تەلەپنىڭ ئىگىسى بولغان نېمە؟ مۇزارى. بۇنىڭغا كىرىدۇ. ياكى شەرت بولغان ھالەتتە ئۇ مۇزارىچۇ، ئۇ بۇنىڭغىچۇ كىرىدۇ، نۇنۇ تەكىت. ئىن يەزرىبەننە ئەزرىبھۇ. ئەگەر جەزمەن ئۇرساڭ، ئۇنى مەن ئۇرىمەن، دەپتۇ. ئىن يەزرىبەننە. ياكى تالىيەن، ياكى ئەگەشكۈچى بولغان ھالەتتە، ياكى مۇسبەت بولغان ھالەتتە، قەسەمدە ئىستىقبال بولغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ياكى تالى بولغان ھالەتتە دېگىنى، يەنى ئەگىشىپتۇ. ئىستىقبالنىڭ ئۆزى، مۇزارىنىڭكى ئۆزى، يەنى جازا ۋە نېمە؟ شەرت. مانا مۇشتاقچۇ بوپ كېپتۇ. بۇ. يەنە بىر سانىدىكىن قەسەمگىمۇ كىرىدۇ. قەسەمگە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ قەسەمنىڭ ئۆزى جەزمەن مۇسبەت كالامچۇ بولۇشى كېرەك. ۋاللاھى لەئەپئەلەننە كەزا. قەسەم ئاللاغا جەزمەن ما ئىشنى قىلىمەن دېسەك، يەنى لەئەپئەلەننە دېگەن گەپنىڭ ئۆزى مانا قەسەم بولدى. بۇ نېمە بولدى؟ ئۇ مۇسبەت بولدىكى، ئۇ مەنپىي بولسا ھەرگىزچۇ كىرمەيدۇ. نېمە دەپ؟ مەسىلەن، ۋاللاھى ما يەپئەلۇ دەيمىز. ما يەپئەلۇننە دېگىلىچۇ بولمايدۇ. يەنە بىر سانىدىكىن، بۇ قەسەمدە بولغىنى ئىستىقبال مەنىسىچۇ بولۇشى كېرەك. ئىستىقبال مەنىسى بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇچۇ، بۇنىچۇ، ئۇنى تەكىت نۇنچۇ كېلىدىغان گەپ. ئەمما قەسەمنىكى ھال مەنىسى بولغان بولسا، ۋاللاھى بىللاھى ھازىر قىلىۋاتىدۇ دەيدىغان مۇنداق بىر مۇزارى ئۇقتۇرغان بولسا، بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دەيدۇ. وقل بعد ما ولم وبعد لا. ئاز بولدى بۇ نۇنۇ تەكىت مادىن كېيىن ۋە لەمدىن كېيىن ۋە لادىن كېيىن، مانا بۇ مۇستەقبەل، بۇ مۇزارىنىڭكى ئۆزى، مۇزارى مۇئەككەد بولغان، مانا بۇ مۇزارى مادىن كېيىن كەلگەن، مانا ئاشۇنداق بىر مۇزارى كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەرەب تىلىدا ناھايىتى ئاز. ئەسلى ئۇنىڭغا كىرمەسلىك كېرەك. ھە، بۇ نېمە قىلماسلىق كېرەك؟ ئۇ، مانا ئۇ كىرمەسلىكچۇ كېرەك. بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ ناھايىتى ئاز كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە، واتتەقۇ لا تۇسىبەننە. يەنە مادىن كېيىن كەلگەن مۇزارى كەلمەيدۇ. مەسىلەن، ۋاللاھى ما يەپئەلۇ دېگەن بۇنىڭغا كىرمەيدۇ. ۋە يەنە لەم. ۋاللاھى لەم يەپئەل دېگەنگە بۇنىڭغا قىلمايدۇ، كىرمەيدۇ. چۈنكى قەسەم ئالغا نېمە ئۇرمىدى دەپ مۇزارىنى مازى بۇنىڭغا. ۋە يەنە لامدىن كېيىنمۇ ناھايىتى كىرىش نېمە ئۇ ئاز. مانا، ئەمما ما بىلەن لامدىن كېيىن كىرىدۇ، ئەمما كىرىشى ئاز. شۇنىڭدەك لادىن كىرىشنىڭكى ئۆزى، لادىن كېيىن كەلگەن پېئىلنىڭكى ئۆزىگە، مانا بۇنىڭكى ئۆزىنىڭكى كىرىشى نېمە؟ نۇن تەكىتنىڭكى ئۆزى ناھايىتى ئاز. ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننە. قورقۇڭلار سىلەر، بىر پىتنىكى يەتمەيدۇ، جەزمەن يەتمەيدۇ دەپ، مانا تۇسىبەننىڭكى بېشىغا لام كىردى، بۇنىڭ نۇنى تەكىت كىرىشى، بۇ ناھايىتى ئاز. قۇرئانى كەرىمدە ئۇ يەر بۇ يەردە شۇ كېلىپ قالىدۇ. ۋە يەنە ئىممادىن باشقا جازانىڭكى تەلەپلىرىگە، مانا ئىممادىن باشقا بولغان جازانىڭكى شەرتنىڭكى نېمە بوپتۇ؟ ئىممادىن باشقا، مانا مۇشۇنداق نەرسە شۇ كېپتۇ. ئىممادىن باشقا نېمە؟ ئىن ياكى ئىزا دېگەندەك بۇنىڭ ئارقىسىغا ئۇ چاغدا نۇنى مۇزارى كەلگەن بولسا، ئۇنىڭ نۇن تەكىت كىرىشى ئاز. ئەمما ئىمماغا كىرىپ قالسا، بۇ نېمە ئۇ؟ ئۇ، بۇنىڭغىچۇ ئىممانىڭكى ئۆزىگە بۇ نۇنى تەكىت نېمە قىلىدىكەن؟ بۇنىڭغا، ئۇنىڭغىچۇ كىرىدىكەن، دەيدۇ ئەمدى. ئىممادىكى شەرتنىڭكى نېمىلىرى بار؟ ئادەتلىرى بار. مانا بۇ شەرتنىڭ ئادەتلىرى، مەسىلەن، ئىزا، ئىن، كەيپە، كەيپەما، ئىزاما دېگەنلىرىدەك، بۇنىڭكى ئاخىرىغا يەنە نۇنى تەكىتنىڭ كىرىشى مۇزارىنىڭكى، بۇ نېمە ئۇ ناھايىتى ئازچۇ بولىدۇ دەيدۇ. ۋە مۇئەككەد بولغان پېئىلنىڭكى ئاخىرىنى زىبەرچۇ ئوقۇ. ئۇبرۇزەن دېگەنگىچۇ ئوخشىغان. شۇ دەيدۇ ئەمدى. ئۇبرۇزەن. ئەسلى نېمە؟ ئۇبرۇزەن نۇنى خەپىپە. ئۇبرۇزەن بولغاندىكىن، مانا زانىڭكى ئاخىرى نۇنى خەفىپىنى ئەكىردۇق. زەن بولدى. بۇنىڭكى قاپىيىنىڭ جەھەتتىن نۇنى ئېلىپ قېلىپ قالدۇق. ئۇبرۇزا بولدى. ئۇنداق بولغاندىكىن مۇئەككەد بولغان، تەكىتلەنگەن پېئىلنىڭكى ئاخىرى نېمە قىلىدىكەنمىز؟ ئىزرىبەننە دەپ، مانا نۇن تەكىتنىڭكى ئاخىرى ئەنە، مانا بۇ ئەمىرنىڭ ئۆزى، مانا پېئىل نېمە بوپتۇ؟ مۇخاتەپ ۋاھىد بولغان بولسا، ئۇ نۇن تەكىتنىڭكى ئالدىن زىبەر ئوقۇيدىكەنمىز. ئىزرىبەننە، ئۇبرۇزەننە دېگەندەك. بۇ گەپ نېمە قىلدى ئەمدى؟ بۇنىڭكى ئاخىرىدا بۇ گەپچۇ تۈگىدى. يەنى پېئىل مۇزارىنىڭكى ئۆزىگە مۇستەقبەل بولغان ۋاقتىدا ئاشتاق كىرگەندىن كېيىن، ئۇ چاغدا بۇ نۇنى تەكىت ئاشۇ مۇپرەت مۇخاتەپ بولسا، ئۇنىڭكى ئاخىرىغا ۋا ۋە يۇ، ۋا ۋە يادىن ئىبارەت بولغان، ئېلىپتىن ئىبارەت بولغان بۇ نەرسە قوشۇلۇپ ۋاقتىمىزدا، بۇنىڭكى نۇنى تەكىتنىڭكى ئاخىرقى، نۇن تەكىتنىڭ باشتىكى ھەرپنىڭكى ئۆزى بۇ چاغدا زىبەرچۇ ئوقۇلىدۇ. مەسىلەن، ئۇبرۇزەننە، ئىزرىبەننە، ئىرمەننە دېگەندەك. دېگەندەك دەيدۇ ئەمدى. واشكله قبل مضمر لين بما جانس من تحرك قد علم. والمضمر احذفنه إلا الألف وإن يكن في آخر الفعل ألف. فاجعل منه رافعا غير الياء والواو ياء كسعين سعيا. واحذفه من رافع هاتين وفي واو وياء شكل مجانس قفي. نحو شين يا هند بالكسر ويا قوم اخشون واضمم وقس مسويا. ئەمدى شەكىل ئوخشاش قىلغىن شۇ نۇنى تەكىتنىڭكى ئالدىنى. مۇزمەر لەييىننىڭكى ئالدىدىكى. مانا مۇزمەر لەييىننىڭكى ئالدىدىكى ئاشۇ نۇن تەكىتنىڭكى مانا ئالدى باركەن. پېئىلنىڭكى ئاخىرى. بۇ نېمە ئىكەن؟ ئۇنىڭكى مانا سەھىھ بولغان بولسا، ئۇنىڭكى ئاخىرى نېمە قىلدۇق؟ ئۇ چاغدا زىبەر قىلدۇق. ئەمما بۇ پېئىلنىڭكى ئاخىرى نېمە ئىكەن؟ ئۇ نېمە ئىكەن؟ ئۇنىڭكى ئاخىرى ناقىس، لەپىپ يا مۇلتەۋى ئىكەن. مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭكى ئاخىرى شەكىللەندى. ئاندا بىر نېمەسى بىلەنكى ئوخشىدى، ئۇ نەرسە تەھەررۇكتىكى جەزمەن نېمە قىلىندى، ئۇنى بىلىندى. بىلىنگەن بولسا، شۇ تەھەررۇكنىڭكى ئۆزى نېمە قىلسان، ئۇنى ئاشتاق قىلىپ شۇ، ئۇنى شۇ بىلدۈرسەن، دەيدۇ. ئەمدى ئۇنىڭكى ئاخىرى مۇزمەرنىڭكى ئالدىدىكى لەييىن ئىدى. مۇزمەر دېگەن نېمە؟ زېمىر. مانا ئۇ ۋاھىد بولسا ئاشتاق قىلىدىغان بولدۇق، ئەنە مۇپرەت بولغان بولسا مۇخاتەپنىڭكى. ئەمما تەسنىيە جەمئىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاخىرىغا، مەسىلەن، ئىزرىبا دېگەندەك، مانا بۇنىڭغا ياكى ئىزرىبۇ دەپ جەمئىي بوپتۇ. ئىزرىبا، ئىزرىبۇ، ئىزرىبى. مانا بۇنىڭكى نۇنى تەكىتنى ئەكىرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نۇنى تەكىتنىڭكى ئاخىرى قانداق بولىدۇ؟ مانا نۇن تەكىتنىڭ بېشى، پېئىلنىڭكى ئاخىرى. ئۇنىڭكى ئالدىدىكى ھېلىقى نېمىنىڭكى، شۇ ھېلىقى ئاخىرى قانىغا مۇناسىپ كەلگەن بولسا، مەسىلەن، زىبەر بولغان بولسا، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى زىبەر ھالەت قىلىمىز. ئۇنىڭكى، مەسىلەن، يا بولغان بولسا، ئۇنى يا قىلىمىز. پەش بولغان بولسا، پەش قىلىمىز. قانداق؟ مەسىلەن، ئىزرىبى. مەسىلەن، ئىزرىبۇ دېدۇق. بىز ئىزرىبە دېدۇق. مەسىلەن، ئىخشە. ئىخشە دېدۇق. مەسىلەن، ئىزرىبە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە، مەن پانىڭ ئالدىنى پا قىلىدىغان گەپ، مەسىلەن، ئىخشە دېسەك، نېمە دەيمىز؟ ئىخشەۋەننە. ئىخشەننە دەيمىز. ئىخشەننە دېگەندىكى، چۈنكى ئۇنىڭكى، نۇننىڭكى ئالدى نېمە بولدى؟ ئەنە، ئاشۇ نېمە ئالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زىبەر بولدى. مەسىلەن، بۇ ئىخشەننە دەيمىز. ئەگەر ئۇنىڭكى يەپئۇلۇ بابىدىن بولغان بولسا، مەسىلەن، نېمىدە؟ ئۇدئۇ. نېمە دەيمىز ئۇنى؟ ئۇدئۇننە. ئۇدئۇننە دەيچۇ دەيمىز. ئۇدئۇننە دېگەندىن كېيىن، چۈنكى پەشنىچۇ، ئاشتاقچۇ ئوقۇيمىز. زىرچۇ ئوقۇغاندا ئۇدئىننە دېسەك، ئۇدئى دەيتتۇق يا. ئۇنىڭكى مۇخاتەبەنىڭكى، ئۇنىڭكى ئاخىرى ئاشتاق يا ئاشتاق بىر نەرسە كەلگەن بولسا، ئۇنى زىرچۇ ئوقۇيمىزكى. مانا ئاشنىغا، زىرغا، ياغا نېمە مۇناسىپ بولسا، شۇ نەرسىچۇ ئاشتاقچۇ قىلىمىز. ئانداق بىر نەرسىكى مانا ئوخشىيدۇ، ئۇ نەرسە تەھەررۈكتىن. يەنى ھەرىكەتلىك. مانا ھۇ، ئۇ، ئى، ئۇ دېگەن ھەرىكەتلىك بولغان ئاش نەرسىنى جەزمەن بىلىندى. ئۇنىڭ ئالدىدا نېمە دەپ بىلدۇق؟ مەسىلەن، نۇن تەكىتلىك كىشىلىك كىشىلىك ئالدىدا، مەسىلەن، ئىخشە. نېمە؟ ئۇدئۇ. ئىرمى. دەپ مۇشۇنداق بىلگەندىن كېيىن ئۇنىچۇ شۇنداق شەكىلدە ئاشتاقچۇ دەيمىز. ئەمدى ۋە مۇزمەر بولسا ئۇنى نېمە قىلسا، ئۇنى چۈشۈرسەن. مۇزمەر بولسا نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنىڭكى ئۆزىنى چۈشۈرۈۋاتىمىز. زېمىردىكى ئۆزىنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ يەردىن چۈشۈرۈۋاتىمىز. مەسىلەن، ئۇدئۇ دېسەك، ئۇدئۇننە بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇدئۇ نە بولىدۇ؟ مانا ئۇدئۇننەچۇ بولىدىغان گەپ. ئۇدئۇننە بولغان ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، ئۇغزۇ. ئۇغزۇننەچۇ بولىدۇ، ئۇغزۇ بولىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا يا زەيدۇ ئۇغزۇننە بولىدۇ. شۇنداقمۇ؟ يا زەيدۇ ئۇغزۇننە، ئۇغزۇۋۇننە بولىدىغان گەپ. ئۇغزى بولغان بولسا، يا زەيدۇ ئۇغزىيىننە دەپ، مانا نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ھېلىقى ۋانىڭكى ئۆزىنى چۈشۈرۈۋېتىپ، زېمىرنىڭ ئۆزىنى ئاشتاق نېمە قىلىۋاتىمىز؟ ئاشۇ يەردە ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. ئۇنى شۇ ئاشتاقچۇ قىلىمىز. مەسىلەن، ئىرمۇ. ئىرمۇننە دېگەن ۋاقتىمىزدا ئىرمۇننە. شۇنداق ئۇدئۇننە. دەپ شۇ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا دەيمىز دەيدۇ ئەمدى. يا زەيدۇنە ھەل تەغزۇننە، ھەل تەرمۇننە، تەرمىيۇننە بولغاندىكى تەرمۇننە دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز. ۋە ئەگەر پېئىلنىڭكى ئاخىرىدا ئېلىپ بولۇپ قالسا، پېئىلنىڭ ئاخىرى نېمە بولۇپ قاپتۇ ئۇ چاغىمىزدا؟ ئېلىپ بولۇپ قاپتۇ. مەسىلەن، رەزىيە يارزا، خەشيە ياخشا، مەسىلەن، ئىخشا ئىرزا. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، سەن قىلغىن سەن شۇ پېئىلنىڭكى ئاخىرىنى شۇ پېئىلدىن رەپئى ئوقۇغان ھالەتتە يا ۋە ۋانىڭكى باشقىسىنى ياغىچۇ قىلىۋاتىسەن. نېمە ئوخشاش؟ ئىسئەيىننە سەئيەن دېگەن ئوخشاش. مەسىلەن، ئىسئە دېدۇق، سەئا يەسئادىن چىققان نېمە بۇ؟ ئەمر. بۇنىڭكى ئاخىرىغا، مانا، ۋاھىد مۇخاتەبەگە، مۇئەننەسكە نۇن تەكىت ئەكەلمەكچى بولساق، ئىسئە دېگەندىن كېيىن، ئىسئە دېگەندىن كېيىن، مانا بۇنىڭكى ئالدىدىكى مۇپرەتنىكى، مەسىلەن، ئىرمى، ئۇدئۇ دېگەن ۋانى چۈشۈرۈۋاتىمىز. ئەمما بۇ ئېلىپ بولغان ۋاقىت ئۆزىدە، يەپئەلۇ بابىدا چىققان ۋاقىتتا بۇنىڭكى ئەمرىنىڭكى ئۆزىگە، ئۇ چاغىمىزدا بۇ يەپ چۈشۈپ كەتكەن يانى ئەكىرىپ، ئۇنىڭ زىر ھەرىكەتنى ئېلىپ، نېمە دەيمىز ئۇنى؟ ئىسئەيىننە. شۇنداقمۇ؟ ئىسئەيىننە، ئۇدئۇۋىننە دەپ مۇشتاقچۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ۋە چۈشۈرۈۋاتقىنىسەن بۇ ئاخىرىنى، مانا بۇ ئىككىسى رەببىي ئوقۇغۇچىدىن نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى چۈشۈرۈۋاتىدۇ. رەببىي ئوقۇغۇچىدىن نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ئىككىسىنى رەببىي ئوقۇتقان، رەببىي بولغۇچى ئاشۇ نېمىدىن بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. قانداق قىلىۋاتىمىز ئۇنى؟ رەببىي ئوقۇغۇچى بولسا، پەش بولسا، ئۇ ۋانىڭ ئۆزىنى ئۇزۇننا، ئۇرمۇننا دەپ ئۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. ۋە ۋا يادا شەكىل مۇجانىس نېمە قىلىندى؟ ئەگەشتۈرۈلدى. ئەمدى ئۇنىڭ ئاخىرى ۋا يا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ۋاغا پەش مۇناسىپ، ياغا زىر مۇناسىپ دەپ، ئۇنىڭغا نېمە بېرىمىز؟ ئۇنىڭغا زىرچۇ ھەرىكەت بېرىمىز. ئىرمىننە. مەسىلەن، ئىرمىننە دەيمىز. ئۇدئۇننە دەپ، ئۇ چاغدا ۋانىڭكى، نۇننىڭ ئالدىدىكى ئېينغا پەش ھەرىكەتچۇ بېرىمىز دەيدۇ. ئىخشەيىننە يا ھىندۇ دېگەنگە ئوخشىغان كەسىر بىلەن. مانا بۇنداق بولدى يەنى. ئىخشەيىننە بولدى يەنى. بۇنىڭدا نۇننى نېمە قىلمايمىز؟ ئاخىرقى ھەرپكە زىر ھەرىكەت بېرىپ، ئۇنىڭ ئۈچۈن زىر ئوقۇيمىز، دېگەنتۇق، ئاۋۇ ئىسەييىنە ئوخشاش. ۋە يا قەۋمۇ ئۇخشۇۋۇننە. ھەي قەۋملەر، قورقۇڭلار دېگەن ۋاقىتتا ئۇخشۇ. ئەسلى نېمە ئىدى بۇ؟ ئىخشەتى. ئىخشا بولغاندىن كېيىن ئىخشەۋتى. ئىخشەۋ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چۈشۈپ كەتكەن نەرسە نېمە ئىدى؟ ۋاغتى، ۋاغا مۇناسىپ بولغان ئۇ چاغدا پەشنى، شىننىڭ ئۆزىگە پەشنى قويىمىز. ئىخشەۋۇننە دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى پەشنىچۇ قويىمىز. ۋە قىياس قىلغىنسەن قالغاننىڭ ئۆزى مۇشۇنىڭ باراۋەر بولغان ھالەتتە نېمە قىلىسەن؟ ئۇنى قىياس قىلىپ مۇشۇنداقچۇ دەيسەن. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نۇنى سەقىلنىكى مۇشۇ پىللارغا مەيلى سەھىھ بولسۇن، مەيلى ناقىس ياكى لەپىپ ياكى مۇلتەۋى بولسۇن، بۇنىڭغا تەسنىيە ياكى جەمئىي ياكى مۇئەننەس بولسۇن، بۇنىڭغا نۇنى تەكىتنىكى كىرىشتىكى شەكلىچۇ مۇشتاقچۇ بولىدۇ. ولم تقع خفيفة بعد الألف لكن شديدة وكسرها ألف دەيدۇ. ۋە كەلمىدى نۇنى خەفىپە ئېلىپتىن كېيىن. ئەمدى بىز ئەمدى نۇنى تەكىتنىكى ئىككى نۇنى بار دېدۇق. بىرسى يەڭگىل، يەنە بىرسى سەقىل. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىقى قائىدىگە ئاساسەن ھەممىسى ھەر پىللارغىچۇ كىرىدىغان بولدى. مازى، ئەمىر، پىللارنىڭ ئۆزىگە تەلەپنىڭ ئىگىسى بولغان مۇزارىلارغۇ. ئەمدى بۇ يەردە نۇنى خەپىپە بىر پىلنىكى ئېلىپتىن كېيىن بولغان، ئېلىپتىن كېيىن بولغان پىلغا نۇنى خەپىپە كىرمەيدۇ. ئۇ قاۋۇ تەسنىيە، مۇئەننەس نېمە ئۇ؟ مانا مۇئەننەس جەمئىي. جەمئىي. مۇئەننەس جەمئىي بولىدۇ. مەسىلەن، ئىزرىبا. ئىزرىبانىڭكى ئۆزىگە بۇنىڭكى مۇئەننەس، نېمە؟ تەسنىيە، مۇئەننەس ۋە مۇزەككەر. ئىزرىب، ئىزرىب، ئىزرىبا، ئىزرىبى، ئىزرىبانە. بۇنىڭكى نېمىسىگە نۇنى تەكىت سەقىلە كىرىدۇ، ئەمما خەپىپ كىرمەيدۇ. نېمىشقا؟ ئىزرىبا دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ساكىننىڭ ئۆزى ئارقىمۇ ئارقا ئىككىسى كېلىپ قالدى، بۇ دۇرۇس ئەمەس. ئۇنى تاشلىۋېتىش كېرەك، شۇڭا ئىزرىبا دەيمىز. يەنە بىرسى ئىزرىبنانى دەپ مۇئەننەس جەمئىينىڭكى ئۆزىگە مانا نۇنى تەكىت كىرتتى. ئۇنىڭكى ئاخىرىدا ئەمدى ئېلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئاخىرىدا ئېلىپ بولغاندىن كېيىن ئىزرىبنان بولغان مۇئەننەس مۇخاتەبەگە، مۇخاتەب جەمئىيگە نېمە كىرمەيدىكەن؟ ئۇ نۇنى خەپىپىچۇ كىرمەيدىكەن. ئەگەر بىز ئۇنى ئىزرىبنانى دەپ ئۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ نۇنى خەپىپ يەڭگىللەشتۈرۈۋالساق، ئۇنىڭ ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالىدۇ، ئارقىمۇ ئارقا. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ، شۇڭا بۇ ئىككىسىچۇ كىرمەيدۇ. لېكىن نۇنى شەدىدە كىرىدۇ. نۇنى سەقىلە كىرىدۇ. ئىزرىبانى، ئىزرىبنانى دېگەندە بۇنداقچۇ كىرىدۇ. ۋە بۇ نۇننى زىر ئوقۇش نېمە قىلىندى؟ نۇنى سەقىلىنىڭ ئۆزىنى مانا ئادەتلەندى. ئۇنى نېمە قىلىمىز؟ تەسنىيە ۋە جەمئىي مۇئەننەستىن كېيىن كەلگەن نۇنى سەقىلنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇنى زىر ئوقۇيمىز. ئىزرىبانى، ئىزرىبنانى دەيمىز. ئىزرىبانە دەپچۇ دېمەيمىز. ئەمما قالغانلىرىنىچۇ بۇ تەسنىيە بىلەن مۇئەننەستىن باشقا پىللارنىڭ نۇنى زىبەر ئوقۇيمىز، نۇن تەكىتنى. ئىزرىبەننە، ئىزرىبۇننە، ئىزرىبىننە دەپتۇ زىبەرچۇ ئوقۇيمىز. وألفا زد قبلها مؤكدا فعلا إلى نون الإناث أسندا. ۋە ئېلىپنى زىيادە قىلغىن سەن شۇ نۇننىڭكى، تەكىتنىڭكى ئالدىدا ئېلىپنى زىيادە قىلغىن تەكىتلىگەن ھالەتتە نېمىنى؟ پېئىلنى. بىر پېئىلنى تەكىتلىمەكچى بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نۇننىڭكى ئالدىدا بىر نېمە بولغان بولسا، مانا بىر نۇن بولغان بولسا، ئۇ تەكىت نۇننىڭ ئالدىدا بىر ئېلىپنى ئەكېلىسەن. نېمىگە؟ نېمىگە؟ تەكىتلىگەندە پېئىلنى نېمىگە؟ ئىناسنىڭكى نۇنىغىكى ئىسنات قىلىندى. يەنى مۇئەننەسنىڭكى نۇنىغا سەن ئۇ بىر پېئىلنى، تەكىت نۇنى ئىسنات قىلىپ، ئۇنىڭغا ئەكەلسەڭ، تەكىتنىڭكى نۇنى بىلەن مۇئەننەسنىڭكى نۇنىنىڭكى ئوتتۇرىسىغا بىر ئېلىپنى زىيادە قىلىسەن. مەسىلەن، ئىزرىبنە. ئىزرىبنە دېگەندىن كېيىن جەمئىي مۇئەننەس بولدى. جەمئىي مۇئەننەس بولغان بۇنىڭغا نۇنى تەكىت ئەكەلمەكچى بولساق، يەنە بىر نۇننى ئەكېلىمىز. ئەكەلگەندە قانداق بولىدۇ؟ مانا بۇ ئىزرىبنە بىلەن نۇننىڭ ئارىلىقىغا نۇنى تەكىت بولغان نەنىڭ ئوتتۇرىغا ئېلىپنى ئەكېلىمىز. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىزرىبنانى دەپ بۇ ئېلىپنىچۇ نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيادىچۇ قىلسام دەيدۇ ئەمدى. واحذف خفيفة لساكن ردف وبعد غير فتحة إذا تقف. وازدد إن إذا حذفتها في الوقف ما من أجلها في الوصل كان عدما. وأبدلنها بعد فتح ألفا وقفا كما تقول في قفا قفا. ۋە چۈشۈرگىن سەن، مانا، خەفىپە نۇننى چۈشۈرۈۋەت. بىر ساكىننىڭكى جەھىتىدىكى كەلدى ئۇ ساكىن. بىر ساكىن كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نۇنى تەكىت نېمە قىلىۋەت، ئۇنى چۈشۈرۈپچۇ قىلىۋەت دەيدۇ. مەسىلەن، ئىزرىبەننە دەپتۇق. بۇنى نۇنى خەپىپكە ئايلاندۇرۇپ، ئىزرىبەن دەپتۇق. ئىزرىبەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاخىرىغا بىر ساكىننى ئەكىپتۇق. نېمە دەپ؟ ئەررەجۇل دەپ. نېمە دەپتۇق؟ ئىزرىبەن ئەررەجۇلە. ئەر كىشىنى جەزمەن ئۇرە دەپتۇق. ئىزرىبەن دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇنى خەپىپىدىن كېيىن ئەررەجۇل دېگەن، مانا ئاشۇ ھېلىقى ئەررەجۇل دېگەن ئاش ساكىن بولغان بىر نەرسە كېيىن ئاشتاق كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەپىپ بولغان ئىزرىبەن دېگەن نۇننى نېمە قىلىۋاتىمىز؟ چۈشۈرۈۋاتىمىز. چۈشۈرۈپ نېمە دەپ ئوقۇيمىز ئۇنى؟ ئىزرىبەر رەجۇلە. جەزمەن ئەر كىشىنى ئۇر دەيمىز. بۇ چاغنىڭ ئۆزىدە، ئەسلىدە بۇ ئىزرىب دەپ نۇنى تەكىت يا خەپىپ كىرمىگەن ۋاقتىمىزدا نېمە دەيتتۇق ئۇنى؟ ئىزرىبى. ئىزرىبىر رەجۇلە. ئىزرىبىر رەجۇلە دېگەن ۋاقتىمىزدا نۇنى تەكىت كىرمىگەن بولىدۇ. ئۇر ئەر كىشى دېگەن گەپ. ئىزرىبەر رەجۇلە دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نۇنى تەكىت بولۇپ، بۇ خەپىپ بولۇپ، بۇ خەپىپنىڭ ئۆزى ئىككى ساكىن يا جەمئىي كېلىپ قالدى دەپ، ئۇ نۇننىڭ ئۆزى چۈشۈرۈۋېتىپتۇ، شۇڭا ئىزرىبەر رەجۇلە دەپچۇ ئوقۇدۇق دەيمىز. ئۇ چاغدا نېمە بولىدۇ ئاندىن؟ ئىزرىبەننىڭكى مەھەللىسى جەزم بولىدۇ. ئەمما ئايەردىكى ئىزرىبە دېگەن گەپنىڭ ئۆزى نۇن خەپىپنىڭ ئالدىدا زىبەر ئوقۇيتتۇق. شۇ زىبەرچۇ ئۇ. مۇشتاقچۇ قىلىسەن. وبعد غير فتحة إذا تقف. ئەمدى پەتھىنىڭكى باشقىسىدا. پەتھىنىڭكى باشقىسىدا قاچانكى تۇرساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتىسەن، ئۇنى چۈشۈرۈۋاتىسەن. مانا، قانداق قىپتۇ پەتھىنىڭ، ھازىر پەتھىدىغۇ، نۇنى تەكىت، نۇنى خەپىپىنىڭ ئالدى زىبەر ئوقۇسىغۇ، ئۇنى ئاشتاق قىلساق، مانا ئېلىپلام بولسا، ئۇنى نېمە قىلىۋاتىكەنمىز، ئۇنى چۈشۈرۈۋاتىكەنمىز. ئىزرىبەر رەجۇلە ياكى ئىزرىبە، ئىزرىبا. تەكىتكە نېمە بولۇپ قالىدۇ، ئۇ چاغ تەسنىيەگە نېمە بولۇپ قالىدىغان گەپ. شۇڭا بەزىدە ئەنە شېئىردا ئوقۇيمىز. شېئىردا مۇشۇ ئەلپىنىڭ شېئىرىدا كېلىۋاتىدۇ. كەلگەن ۋاقتىدا لا دەيدۇ، مۇپرەت. بۇ قاپىيىنىڭ جەھەتتىن ئاشتاق بولغان گەپ ياكى نۇن خەپىپىنىڭ ئۆزى ئاۋۇ نۇننى ئېلىپ قېلىپ قاتتۇق، شۇڭا نېمە بولدى؟ ئىزرىبا بولدى دەيمىز. بۇ قانداق چاغدا؟ ئىلتىباس بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق بولىدۇ. ئەمدى پەتھىنىڭكى غەيرىگە، پەتھىنىڭكى غەيرىگە نۇنى خەپىپى كىرىپتۇ. پەتھىنىڭ غەيرى قاۋۇ؟ پەتھىنىڭ غەيرىكى نۇن خەپىپىنىڭكى ئالدى زىر ئوقۇلۇپتۇ. مەسىلەن، زىر. مەسىلەن، ئىزرىبىن دەپتۇق مۇئەننەسنىڭ ئۆزىدە. بىز ئىزرىبىنگە توختىماقچى بوپتۇق. قىرائەت بويىچە. نېمە دەيمىز؟ ئىزرىبىن دېمەي، ئىزرىبى. شۇنداقمۇ ئىزرىبى؟ ھە، بۇنداقچۇ دەيمىز. مەسىلەن، ئۇنسۇرۇن. ئۇنسۇرۇن دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇنسۇرۇن دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئۇنسۇرۇن دېگەن ۋاقىتتا ئۇنسۇرۇ، نۇننى خەپىپ تاشلاۋاتقاندىن كېيىن ئۇنسۇرۇچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. ئۇنسۇرۇننە. مەسىلەن، ئۇنسۇر، ئۇنسۇرۇننە، ئۇنسۇرەننە بولىدۇ. بۇ ئۇنسۇرەننە دېگەندىن كېيىن ئۇنسۇر جەمئىي بولۇپ قالىدىكەن، ئۇ چاغ ئۇنسۇرەننە بولىدۇ. ئۇ ئېلىپ قېلىپ قالىدۇ، ئىزرىبەنگە ئوخشايدىكەن. ما گەپ تۆۋەنكى ئۈستۈنكى بەيتنىڭكى چېتىقلىقى. ۋە زىيادە قىلغىنسەن، قاچانكى چۈشۈرۈۋاتساڭ نۇن خەپىپىنى ۋەقىپتە. ئاشۇ تۇرغان ۋاقتى ئۆزىدە سەن نۇن خەپىپىنى چۈشۈرۈۋېتىپسەن. چۈشۈرۈۋاتقان ۋاقتىدا زىيادە قىلغىن. ئانداق بىر نېمەسىنىكى، مانا شۇ، ئاشۇ ۋەقپىنىڭكى جەھدىدىن ئۇلاشتا بولغان ئىدى، ئۇ يوقالغان ئىدى. مانا ئاشۇنى ئۇلاپ كەلگەن ۋاقتىمىزدا نۇنى تەكىت، نۇن خەپىپنى ئۇلاپ كەلگەن ۋاقىت چۈشۈپ كەتكەن بىر نەرسە بارغۇ. مەسىلەن، ئىزرىبەن، مەسىلەن، ئىزرىبۇن دېگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغىمىزدا ئىزرىبۇن دېگەن ۋاقتى يا ئىزرىبىن دېگەن ۋاقتى ئۆزىدە بىز ئۇنىڭغا يەنە ئۇلىشىپ كەلگەن ۋاقتىدا نۇن خەپىپنىڭ ئۆزى ئۇ يەردە ساكىن ئۆزى يا چۈشۈپ كەتكەن. ئىزرىبۇن دېسەك، ئۇ چاغىمىزدا نېمە بولدى ئەنە؟ ئۇ نۇنى تەكىتنىڭكى ئۆزى، خەپىپنىڭ ئۆزى، نۇن خەپىپ بولغاندىكىن ئاۋاچى چۈشۈپ كەتكەنتى. چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغىمىزدا بىز ۋەقىپ قىلساق نېمە دەيمىز؟ ئۇنى نېمە دەپ ئوقۇيمىز؟ ئىزرىبۇ، ئىزرىبى دەپ چۈشۈپ كەتكەن نەرسىنىڭ ئۆزىنى يەنە قايتا نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ياندۇرۇپچۇ ئەكېلىمىز دەيدۇ. ئەمدى تېگىشتۈرگۈنسەن شۇ نۇن خەپىپىنى زىبەر ئوقۇغاندىن كېيىن ئېلىپقىچۇ تېگىشتۈر ۋەقىپ قىلغان ھالەتتە. ئۇنى نېمە قىل، ئۇنى، مانا، ئۇنى ۋەقىپ قىلغان ھالەتتە ئاشتاقچە نېمە قىلسا، ئېلىپ تېگىشتۈرۈۋاتىسەن. مەسىلەن، قانداقكى دەيسەن، قىپەندە نېمە دەيسەن؟ قىپا دەيسەن دەيدۇ. ئەمدى قىپەن دېگەن نېمە؟ نۇنى خەپىپە. نۇن خەپىپە بولغاندا بىز بۇ قىپەننىڭكى ئۆزىدە، قىپەننىڭ ئۆزىدە توختاپ، قىپا دېمەكچى بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا نۇننىڭكى، مانا، ئاش نۇننىڭ ئۆزى نېمىدىن كېيىن زىبەر بولغان بولسا، قىپەن دەپ نۇننىڭكى ئالدى. ئۇ چاغىمىزدا بۇ نۇننى ئېلىپ قېلىپ قىفا دەپ ئاشتا تەجۋىدتە ئاشتا نېمە قىلىمىز؟ بۇنى ئوقۇيمىز دەيدۇ. مانا شۇنداق بولغاندىكىن ھازىر مانا نۇنى تەكىت سەقىلە ۋە خەپىپىنى قانداق يەرگە ئىشلىتىمىز؟ ئىشلەتكەن ۋاقىت قانداق بولىدۇ؟ سەھىھ پېئىللار قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن مانا ناقىس، لەپىپ، مۇلتەۋى بولغان پېئىللار بولغان بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن باشقا مانا بۇ ھېلىقى، ئەجۋەب، شۇنىڭدەك، مۇزائەپ دېگەن بۇ پېئىللارنىڭ ئۆزى سەھىھ پېئىلنىڭكى ھۆكمىدىچۇ بولىدۇ. چۈنكى ئۇنىڭكى ئاخىرى نېمە؟ ئۇ سەھىھ يەنى. ئۇ سەھىھ بولغاندىكىن ئۇچۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئۇنداق بولغاندىكىن ھازىر پېئىللارغا نۇنى تەكىت خەپىپ ۋە سەقىلنى ئەكىرسەك قانداق ئوقۇيمىز؟ مانا قانداقچە قانداق بولىدۇ؟ نۇنى خەپىپى قانى كىرىدۇ، قانى كىرمەيدۇ، قانداق ئوقۇيمىز؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق ھازىر ئەمدى؟ ئوقۇپ بولدۇق. تۈگىدى شۇنىڭ بىلەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.